آلك وأصحابك يا حبيب الله. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شاہان جہاں مٹ جائیں گے لو اے دھرتی تے فرعون دیا تازہ کرنا لے تیر دیا صداواں نو بند کرنا لے مسجداں دے میناراں تو سپیکر اتار کے ویران کرنا لے انہوں لیگی تے انہاں دے بدماش تے بلے آلے پتنگ آلے تیران آلے بدماش مک جاون گے لیکن حسنین دے نانے دے نارے قیامت دی سویر تک وجدے ہی رہ جاون گے کیونکہ نام شاہ نے جہاں مٹ جائیں گے لیکن یہاں نام شاہ نے جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنج تن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا اور سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک اے یاد رکھ لو اجے تے کسے مولوی دی پگڑی نو ہاتھ نہیں پیا تے اجے آکھے مولانا حالات خراب ہیں ناموس رسالت کی بات کرنے سے بھی کچھ حالات بگڑ سکتے ہیں حکمت عملی سے کام لینا چاہیے اسا کہنا چاہنے حکمت ڈرپوک کی دا دوسرا نام تسا رکھ لے آیا حالانکہ حکمت تے بہادری دا نام ہوندا ہے حکمت تے شجاعت دا نام ہوندا ہے حکمت تے رب دے قرآن دا نام ہوندا ہے اچھا بولو تُساں بزدلی دا نام حکمت رکھ کے حکمت نو رسوا کر چھوڑے آیا کدی سوچو اجے مولوی دے مدرسے تو تالا نہ لگے تے پہلے دین چھوڑ دے وے اجے پیر دے آستانے نو تالا نہ لگے تے پہلے دین چھوڑ جایا حالانکہ ساڑے اکابر سبق دے گئے جس ویلے جناب ابو بکر دے چہرے تے اتنی ضربہ لگیاں کہ منہ وچوں خون نکلیا تے کپڑے لال ہو گئے انہاں تے اس ویلے وی یار دے نال مارے جدو علی اکبر دے بدن دے ٹکڑیاں دی گنتی نہیں سی ہو رہی حسین نے تے اس ویلے وی دین دے نعرے مارے جس ویلے جناب زین العابدین دے پیراں دے اندر بیڑیاں سن انہاں تے اس ویلے وی دین دے نعرے مارے جدو جناب ابو حنیفہ دی جان جیل دی کوٹڑی وچ نکل دی پئی سی انہاں تے اس ویلے وی دین دا نعرہ مارے آئے احمد ابن حنبل دے بدن تے کوڑے لگ دے پئے ہون او دو دین دا نعرہ ماردا پیا ہویا جناب فضل خیر آبادی دیاں ہڈیاں گل جاون لیکن انڈمان دے جزیرے دے اندر بابا پھر بھی نعرے مار رہا ہویا جناب سید کفایت علی کافی جنہیں بدن تے استریاں تتیاں کر کے لاون ماس اتر جائے تے زخمہ تے نمک تے مرچ انگریز لا دے ون جدو پھانسی وال بابے نو جناب آلہ پکڑ کے لے کے جا رہے نے ٹاڑ دا لباس پایا ہویا پہراں تے پدے پورے بدن تے زخم ہی زخم نے تے بابا پہلوانہ دی طرح ٹہل دا ہویا جس ویلے جا رہے آیا
ਆਇਆ ਸਾਹਮਣੇ ਫਾਂਸੀ ਦਾ ਫੰਦਾ ਤੇ ਹਜ਼ਾਰਾਂ ਦੇ ਲਸ਼ਕਰ ਨੂੰ ਜਨਾਬ ਆਲਾ ਬਾਬਾ ਮੁਖਾਤਬ ਕਰਕੇ ਫਰਮਾਉਂਦਾ ਏ ਮੇਰੀ ਮੌਤ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਦੀਨ ਨਾ ਛੋੜਿਆ ਜੇ ਮੇਰੇ ਵਰਗੇ ਕਈ ਕਿਫਾਇਤ ਲਈ ਆਵਣਗੇ ਕਈ ਟੁਰ ਜਾਵਣਗੇ ਲੇਕਿਨ ਲਜਪਾਲ ਨਬੀ ਦਾ ਦੀਨ ਕਿਆਮਤ ਤੱਕ ਸਰ ਬੁਲੰਦ ਰਹਿ ਜਾਏ ਅਜੇ ਤੇ ਉਹ ਘੜੀਆਂ ਨਹੀਂ ਆਈਆਂ ਤੇ ਹੁਣੇ ਨਾਲ ਕੋਈ ਗਾਜ਼ੀ ਦਾ ਨਾਮ ਲੈਣਾ ਬੰਦ ਕਰ ਦੇਵੇ ਹੁਣ ਨਾਤ ਖਾਨ ਕੋਈ ਪੀਟੀਵੀ ਤੇ ਕਿਊਟੀਵੀ ਦੀ ਆਪਣੀ ਮੈਂਬਰਸ਼ਿਪ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਗਾਜ਼ੀਆਂ ਨਾਮੂਸ ਰਿਸਾਲਤ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਬੰਦ ਕਰ ਦੇਵੇ ਨਾਮੂਸ ਰਿਸਾਲਤ ਤੇ ਪੜਿਆ ਜਾਵਣ ਵਾਲਾ ਕਲਾਮ ਬੰਦ ਕਰ ਦੇਵੇ ਅਸਾਂ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ ਆ ਐਸੇ ਨਾਤ ਖੋਰਾਂ ਨੂੰ ਅਸਾਂ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ ਆ ਉਹਨਾਂ ਪੀਰਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਸਿਰਫ MPA MNA ਨਾਲ ਸਲਾਮ ਦੁਆ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਨਾਮੂਸ ਰਿਸਾਲਤ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦੇ ਤੇ ਅਸਾਂ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ ਉਹਨਾਂ ਖਤੀਬਾਂ ਤੇ ਉਹਨਾਂ ਆਮਿਲਾਂ ਤੇ ਹਾਜੀਆਂ ਤੇ ਸੂਫੀਆਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਵੋਟ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਪੋਲਿੰਗ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਆਕਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਗੱਲ ਕਰਨਾ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਕਰਦੇ ਇਹ ਯਾਦ ਰੱਖ ਲਓ ਜਦੋਂ ਪੂਰੇ ਜੱਗ ਦੇ ਉੱਤੇ ਹਰ ਆਵਾਜ਼ ਦਮ ਤੋੜ ਜਾਏਗੀ ਸਾਡੇ ਨਬੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਆਵਾਜ਼ ਉਦੋਂ ਵੀ ਗੂੰਜ ਰਹੀ ਹੋਵੇਗੀ ਕਿਉਂਕਿ ਸਭ ਫਨਾ ਹੋ ਜਾਏਗੇ ਕਾਫੀ ਵਲੇਕਿਨ ਹਸ਼ਰ ਤੱਕ ਨਾਤ ਹਜ਼ਰਤ ਕਾ ਸੁਬਾਨੋ ਪਰ ਸੁਖਨ ਰਹਿ ਜਾਏਗਾ ਪਰ ਰਸੂਲੁੱਲਾਹ ਕਾ ਦੀਨੇ ਹਸਨ ਰਹਿ ਜਾ